سلام من الفيديو نبتع مزارب زلنا بسمراتي زبار زللوخ شعبيا قوم وسيدو جريكان وسيدو من أمني بان نحن زوسدنا يبا نا إثيوبيا جنرالات زوسدوه كونيرالات زوسدوه ناب بحر كناتينا لهم ناي بحر ودب كنوننينا كنتقامينا يكونن متقاما انترناشونال حق فقودي كنوننينا لهم تقال نظامنا بعابي زغير جيوبوليتيكا معباله تامونغ ايرتران حوحات زغبر زلو استراتيجيو مقرابيو بجمر تقل 2024 اب دبي بጌታቸው ረዳ ቢሉ ተጀመረ ረከብ أزيما قال زون حدش نوانا حبريتا تاتي زلكم قريب الله خصام وداتا زفيدي زحابيركم صنحو سنة مكتتال وفراي أفريكا أتبرع خاطق تخادين كام قوي خاخي ساعات يابكا مع تبر خسادنا طيتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا أفريكم أتوبر خمس قوي تخادينكم قوي خم كيدو كندنا يجي عدمي هاكم قلوتكم ساعتكم يقني ماني ناجي قلوتنا قلوتكم منايقو قلوتكم منايقو قلوتكم منايقو أشوف تطالتي بتقدم زعبان عن جمع كلنا ما تيوبر لو كنت تقرأ نيرتران تاي بحال اللزبل حد حبريتا تنداو تيم زركب زلو أسكي قد سنة نسمعيو شعبيا قوم وسيدو جريكان وسيدو من أمني بان نحن زوسدنا يبا نا إثيوبيا جنرالات زوسدوه كونيرالات زوسدوه ميكينات عنهم مكاين تيترفه خبتي تيترفه أطالي تيترفه እንዳሰብ ገዛና አተው ዘወሰደው ንብረት እንዳሰብ እንዳ ይግለሰብ ገዛ እና ሰበሩ ታይ ማለት እዩ ሀዚ ሻዕቢያ ልቁሑ እዩ ገይሩ በቃ ሀዚ ካሊ ሰብ አይፈልጥም ላይ ተነገር ካኔ ግን አፍቲ አዝገበርናያ እሱ ደጊሙ ሀዚ በቃ አፈላለያ ምናልባት ናይ ሰብ ሞት በላይ ሞት ይንበር ቅድሚኡ ሸሸቢት ይኮን አው ዝነበሩ በረንቱ ዝነበረ ውግ አፍሪካ ሰቢርካስ ዝተረፈ ናይ ሲቪል ገዛ እንዳሹቅ እናአት ይኸያ ይወሩ ዝነበሩ አነ አብ አኔረ እቶም ጄኔራላት እናጣኑ እዮም ዝወስዱ ሽራሮ መካዝን ነይሩ መካዝን ናይ ጄኔራላት በቃ ህዝቢ ሽራሮ ይፈልጦ እዩ ታሪክ እዩ እዚ ማዓት ካብ ኤርትራ ተጽዕኖ ዝተወሰደ አበረንቶ ሸሸቢት አቲና ዝገበርናዮ ሕማቅ እዩ ነገር በቃ ኩሎም ጄኔራላት ወሪሮም እዮም ምናልባት ኤክሰፕሽናል ከሉ እዮም ሓደ ክልተ መብዛሕ ለምሳሌ በረንቱ አቲና ዝተረፈ አቅሓ የለን ኣብ ጾሮና ማዓት ሰራዊት እዩ ተወዲኡ ናይ ኢትዮጵያ ከቢድ ውግእ እዩ ነይሩ ግን መሕላፍ ኣይከኣልና ሲለ ጄኔራል ሀዚ ሓሊፉ እዩ ታይ ነይሩ ናይ ኤርትራ ሰራዊት ተልካኒ ጠንካራ እዩ ነይሩ ሀቂ ብጣዕሚ ጠንካራ እዚ ሁሉ ካብ ኢትዮጵያ ዝተሰባሰበ ሰራዊት በሙሉ ተቆጻጺሩ አቅሙ ሒዙ ተከላኺሉ እዩ በሙሉ በቃ حسቦ 3 ሚሊዮን ምናምን ዝባል ናይ ኤርትራ ህዝቢ 100 ሚሊዮን ዝብልዎ ናይ ኢትዮጵያ ህዝቢ حسቦ ተዋጊኦምስ ምንም ለውጥ አያምጹ ኣብ ጾሮና ምሕላፍ ኣይከኣልናን እስቲ መን እዩ ጾሮና ሓሊፍና ጎቦታት ወጪና አቲና ዝብል የለን ብሸሸቢት ይሕሽ ነይሩ ልትወሰነ ስለዚህ ታይ ለማበለት እዩ ኣብ ውግእ ከቢድ እዩ ነይሩ ከቢድ መስዋዕትነት ከፊልና ኢና ዝማረኮ ብምሉእ ለሕወሓት ይሂብዎ ሓቂ እዩ እዚ 1976 ካሊ ኢንፎርሜሽን ከበካ 90 በኢትዮጵያ 1980 ማለት ነው 1980 በኢትዮጵያ አቆጻጽራ አብሽራ ዝነበረ ውግእ ማለት ነው በእግረኛ በለው በሜካናይዝ በለው ናይ ሻዕቢያ ሰራዊት መስዋዕትነት ከፊሉ ለትግራይ ህዝቢ ለሕወሓት ከም በዓሉ ቆልጪሩ ማለት ነው መሳሪያ ጥራሕ ይኮነን ሜካናይዝ ጥራሕ ይኮነን ህይወቱ ሰው እዩ ናይ ሻዕቢያ ሰራዊት ማለት እዩ ናይ 80 ውግ ናይ ሽረ ምድምሳስ 604ኛ ኮር ናይ ሻዕቢያ ሚና ዓብይ እዩ ነይሩ ሀዚ ታዩ እዞም ናይ ናትና ናይ ሕወሓት ይክሕዱ ናይ ሓደ ናይ ሻዕቢያ ይክሕዱ ናይ ባዕሎም ጥራሕ ከፍ ያበሉ ስሕተት እዩ በቃ ዝስተር ሓቂ እዩ ታሪክ እዩ ስለተጻልአኻት ትስርዞ ነገር ታሪክ የለን
ስለዚህ አብሽረ ዝነበረው ውግ 604ኛ ዝተደምሰሰ ናይ ኤርትራ ሰራዊት ሚና ዓብይ ነይሩ እሱ ጥራሕ ይኮነን ከሻብ አዲስ አበባ በይና መስዋዕትነት እናከፈሉ እዮም ቤተ መንግስት በጽሑም ናይ ኤርትራ ሰራዊት ማለት እዩ ሻዕቢያ ሃዚ ስለተጸላኻ ዋላ ግዛሕ ስለዘበልካ ንሕና ኢና ጀጋኑ ሳቶም እዮም ጀጋኑ ዝባል ሲሉ ናይ ዓሹ እየዝብሎ ማለት ዋላ ናይ ሕወሓት ይኩን ዋላ ናይ ቲያቶም እቲ ሓቂ እዩ በቃ ሻዕቢያ ካብ ትግራይ ሻብ ቤተ መንግስት بميكانيزم بلو بإجرينيا بلو إن حجزه نتواجه نموت نتسوى بحدا نتقبر يمتشو thank you كبهالالو بك قال لك مك حادث نور إيو حدا شار شاي ورال أبي إفتراز نبرة حوحد تناسس 3 برجيد من آمن سديدهم يوم تواجههم يوم مسواتين نتكفي لهم يوم أو إيرترا مالتي شالشا وقر سلازي لا أتاتهم لتنكي كبهالو يوم زلو سريحهم حاجزهم نو زي إيش تجيرهم زي أهم زي أي قبل بك تموتوا كموتوا يوكو بك كواجو لسرايت إيرترا شو إذا هونا كم سمعوا زلهم مالتي أبزه الساعات بكلت يوم حيلتات مالتي زنبرة قرب زنبرة ناي كلت يوم تسرح وتاريخات مالتي مكة حد يرأيو الزقع أنا ساعتي اللي حسبنا واللي زركب زلهم معناته أنا هنا نجينا يبقى اليوم زنا كلت يوم جيجانا واللي زركب زلهم أو كلت يوم حيلتات بزح تاريخ تسريحنا واللي زركب زلهم أسكي بزعباتي زلوا لازنبرة تي تاريخ بدن بيعمق تفلت تنزلكم مالتي أسكي أبزي كومنت زلكم ريتو صحفوا قال نظامنا بعبي زغير جيوبوليتيكا معباله እታሞንጎ ኤርትራን ሕወሓትን ዝግበር ዘሎ ስትራቴጂያዊ ምቅራብ እዩ መጀመርታ 2024 ኣብ ዱባይ ብጌታቸው ረዳ ቢሉ ተጀመረ ርክብ ሕጂ ናብ ዝለዓለ ደረጃ በፂሕሎም ኤርትራ ኣብ 2025 ጽምዶ ሰላም ዝብል ተበግሶ ጀሚራ እዚ ተበግሶ ኣብ መንጎ ህዝብታት ደቡብ ኢትዮጵያ ኤርትራን ሱዳን ዝግበር ህዝባዊ ምንቅስቓስ ተባሂሉ እኳ ተገለጸ ኣዲስ አበባ ግን ነዚ ከም ሓደ ሕወሓት ኤርትራ ፋኖን ካልኦትን ዝሓቆፈ ሓበራዊ ወታደራዊ ኪዳን ፀረ ኢትዮጵያ ተቆፅሮም أبي أحمد نقح بحري كم بحري أو دوب إثيوبيا غير مغلاتون منستر وصا غوديات دما أنصار إيرترا كوينات المكياد أخول مخنيات علنا مبالو نيرترا سكات فكروا لايو مزتفلا لي بوليتيكا تواسات إثيوبيا استقبل زرب كم زريو هذا نيك أدم تلاي كابتن تلانا تحتي زحاش أكي ليسر إيفل كوين مزرة مسؤول متحبر سفيح دلونا تحت زوبالهم إذا غمار زي نركب حوحات مس إيرترا فانو مس حوحات كمون أمونغو بايتو السلام اللوت المنجس عديس أبان زلور كبيرين تم توسعتي نربحاتات حد حدهم نايبع لهم علامة خطقامو لخمس غولي قمتو إزي سلطاو متحبار مبر استراتيجيو كيلان هيكونن إزي أبسيمين إيتيبيا زلو وطري نيرترا ترايزي كونس لخالو الزبوين حيدتات التأساسيرو نابسفح بعراق جتي من رحلهم بشانق السودان كالعزة من كلنا ركب إيتيبيا مسوتها دراو حيدتات السودان بعبي تبالاشيو إيتيبيا كاب إمارات عرب ناب حيدتات دعم ساري زلا خالصوار كاندما ساقاقريت كوين هلام بانصارو اتاب السودان مسوتها دراو حيدتات السودان كوين زواقا زلو أرم 7 نحو حد ما بسقات تريوم زعوطة حالي أمعرابا وتقراي قلت التوليو كاب دوب السودان كوين خواقا يخلي زبر سقات هلوم مداي قبط انكيح بحرن دما إيرترا مس قبط زلوار كبت زلزل علام قبطي قبل معت ودبات عسب المتسوع عن كتساتف مدبالوام إذا دما كتاو مرسي نتمنيت أفرق بحر أبي أحمديو أبزغول الجيوبوليتيكا صوتا حزب التقراي جو خير يركب نايت رجنزب نذاد ملهاني تنحزر تعلم أديس أبا نبكلاو محدار تقراي تقبرو باجت كابتكم تقلت تشان 25 جميرا قوانيتاتيام إذا جرمنا وتكال سنفلتات البوليتيكان كم زتنقوه نزم عراق قجت نمكتا اتنكو استرفع بمسارحي اتي ببنك عالم لخاو معكن جنزم الزكاد ناي بيلونات دولارات مدباتيو نزي مقرات زبل ترير ملغتنا عديس أبها أقسي قبام بتوسخي اتتكبرا سممع بريترا مزبوط اتقر أفريكا بزي متأسارو جيقا بمنبارو حجي نقبتي سعود عرب إمارات تركن زساتف زوباوي ناي زر مدرك فترة لو يبل كبرات تقتلتي اتنلوم التدالو تحسو زي تقتلكم ينيرو بغالا قداسي هاقراون زوباوي ناب بحر كنأتينا لهم ناي بحر ودب كنوننينا كنتقامين هيكونن متقاما انترناشنال حق فقودي كنوننينا لهم ኣብ ትግራይ ኩናት የለን መድሓኒት ተኸልኪሉ ነዳዲ ተኸልኪሉ ሸቐጥ ተኸልኪሉ ባጀት ተኸልኪሉ ሲቪል ሰርቫንት ብዘይ ደሞዝ ታይ ንሲቪል ሰርቫንት ደሞዝ ክንከፍል ኣብ ምንታይ ዳር ከም ንኣቱ ንስኹም ትፈልጡ ኢኹም ትኾኑ
اتتصاطي نابزحه اتمحنقتي نابزحه يمصيو نسهم كباي زولص تفلطو نغاديو حلف حليفو ملو سراويتنا إثيوبيا نتغراي خيبيو تقميطلو هملم تمززات قطرم تقصيركمو نافتينا يم حراخوينات كوسدو مس كافتم زات وشتي حدا كور كفله طرات ناواصيم سدو منبر اتم زات كما ايلوم ربيبم زوريا تغراي تقميطملو نمنتاي تكوسنايت يتلو بدرون نوعنا تصميمنا سوينا كنملسين خلن كل كنا ناي بعلو برتعقونا لو بتبرتعقونا دلاينا هنقبر نخلينا جن سلام حيش هزون نمكر هزون نفتنا بلنا إنا نوي حسن هنا بانكتات تريونا لهم تاي كم زقبرة نصهم تفلتهم كندي بليونيو ناي تقراي تقمات يا بانكي تقراي كل ساعة بسيفين بتقماتي زل على درجات حس كل ساعة بهذا جزيون ولا زي منقص زي مسمى تسوون حزبنا البنك زلوا من تعبيو بتجزوا كنت كمال من يزل كحو من يوصلوا تقاليسنا كم زين قرطم أرينا يوم نفير ما وسيدنا يوم ناس نفير ما كين غزة أو حمارة خيرو كوينات ولعوا تنايفانو من قصاص تري ولهم نسو كي يأكل بدق لهم ناي بحر كنا أتينا لهم ناي بحر ودب كنوننينا كنت كمين يكونن متكما بانترناشنال حق فقوديو كنونني ايلوم قصيلوم اي ملكتنا ኢትዮጵያ اي ملكتا ايتوا زليلم امنا سودان ጉዳይ አትዮም ሙኻብ ዝድገፍ ጥዑይ ተደጋፊ يكونن ኮክ ድግፉ አትዮም ጃንጃዊን ሚሊሻ بجينوسايد زخصص بعالم درجة استفلته سبورت فورس بهال RSF نسو دقيفهم آتيهم بناي من لوقته بناي عرب إمارات ناب سوماليان تخيدو ناي سوماليان دمتيهم أفلتو كوكيه أوريسكي كافت بحري ناي بحر دارجة همين تبهيلا تسمعيهم سومال تلعيلهم نقول التحبابيرهم بدبلوماسيس بجزعس بصوتوس أنكارا خيدو بخسادو تنتلتلو تورات قديدوا إذا أكت جبر ده تتحب تاين بحال إذا كنت إحنا ترهز هذا بهالعينتي نولدنا زربا شو كم سمع زلوا ماتي أبز ساعات أبز زبا وزلوا تقمت بزرزر نقول سوي زر كبزلوا بزعبان أي تجري هون أبي تجري استفال على بجتكم من بنكي أقول تيبو كم زي لون حبر يزر كبزلوا أبز ساعات بتعمي أتقامي أبز بحر كنت يزر كبزلوا أبز تجري مالتي ومن بزعبك أي بعد مالتي سبسلتين تيبي أبز ساعات زي العلو حتى تعطي بزعبان يرترى مالتي كم من نفس مالي كم سجروا أبزلوا كنت هذا خمس عين تملسات الناس رأي يمزر كبزلوا إرتران هندن ذاته كم زكاة جاليسو من سرت عنا ويزرا آمنا نور حسين مس أمباسدر هنده راجي كمال تراقيبا كم تزراربت تجاليسو أبت أمانغ خلتي وجن استخايد ركب نناي كلتي وجن عبيتن متحجازن مخانون تجاليسو الله أبت استخايد ذاته أمانغ إرتران هندن زلوا ناينو وحجز زمدنا نمدلدال بفلايون أبعودت عنا نزلوا ناي كلتي أم متحجاز نمعوال نمسفح بزك على اللو زتفلالي نتبتات بعمقات كم تزاتي وانتناجيرو أمباسادر ماسينغا إثيوبيا أبقرن أفريقيا زلوا صلوا لعل كم زخوانا جاليسو أبزو بقرن أفريقان ملا أفريقان نا إثيوبيا ترى لعل مخانو أمباسادر أمريكا بإثيوبيا بزعبا قدينا عند مرتي كم زفلت أبز تفلالي جزي أب إيرترا مسين تفلالي يركوات عند كريتا تركب زلا أبز ساعات خا تسمع مي مزباز اللي مالتي قدينا بزعبا نايتعنا كم زخونا عند تحبر يزركب زلا ذهبوا مجلس حبيرو إت أمباسادر أب سيمبوزيوم كوميونيكيشن أفريقيا باديس أباب ذهبوا مجلسي
ነቲ መደረ ዘስምዖ ኮይኑ ንተራ ኢትዮጵያ ኣብቲ ከባቢ ምግላጽ እውን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ኢትዮጵያ ኣብቲ ዓለማዊ መድረኽ ተመሪጻ መደባት ከተካይድን ክትመርሕን ምምራጻ ዓብ ዓወት ምዃኑ ዝሕብር እቲ ኣምባሳደር ኢትዮጵያ ዓለማዊ መደባት ኣብ ምእንጋድ ዘለዎ ዓቕሚ ደጊማ ምርግጋጻ እውን ሓቢሩ። ናይ ኣሜሪካ ኣምባሳደር ኣብ ኢትዮጵያ ዝኾነ ኤርቢ ማሲንጋ ንናይ መንግስቲ ኢትዮጵያ መደባት ንምትግባር ናብ መቐለ ገይሹ ምንባሩ ፕሬዝዳንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ምግላጹ ይዝከር። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣብ መንጎ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላን ጀነራል ዳግሚን ኣንደርሰን ርክብ ከም ዝተኻየደን እቲ ዝተኻየደ ርክብ ድማ ንናይ ኣሜሪካን ኢትዮጵያን ዝምድና ከም ዝሕይሎ ተገሊጹ። ንናይ ክልቲአን ሃገራት ናይ ሓባር ናይ ጸጥታ ኩነታት ንምዕባይ ኣብ ቅድሚ ዝስራዕ ምዃኑ ዝገለጹ እቶም ሰበስልጣን ናይ ኢትዮጵያን ናይ ኣሜሪካን ዝምድና ንምሕያል ዝዓለመ ርክባት ምዃኑ እውን ገሊጾም። ናይ ኢትዮጵያ ሚድያታት ከም ዝገለጽዎ ክልቲአን ሃገራት ወተሃደራዊ ምትሕባር ዘካይድሉ ሃዋህው ክፍጠር ንነዊሕ ዝዓለመ ሓበራዊ ራእዩ ዝውንን ዝምድና ክህሉ ወሳኒ ምዃኑ እውን ካብቶም ናይ ፌደራል መንግስቲ ሚድያታት ዝተረኸበ ሓበሬታ ኣረጋጊጹ። ኣብዛ ሰዓት ኣሜሪካ ምስ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ዝተፈላለዩ ዲፕሎማስታት ማለት ብጣዕሚ ጠንካራ ዲፕሎማሲ ከም ዝኾነ እንዳተሓበረ ይዝርከብ ዘሎ። ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እውን ሓደ መብራህርሂ እንዳተዋሃበ ይዝርከብ ዘሎ። ምስ ኤርትራ እውን ሓድሽ ርክባት እንዳተባሃለ ይዝርከብ ዘሎ። እስኪ ንሱ ቀፂልና ንሪኦና። እስኪ ቅድሚያ እዚ ቪድዮ እዚ ማለት እዩ ናብ ናይ ጂድራር ሓደ ሓበሬታታት ናብኡ ቀፂልና ንስገር። እንታይ ደፊርካ ክሳዕ ክንዲ ንመንግስቲ ተማኽር ኣለኻ ከም ወትሩ ከምኡ ዝብሉ ሓደ ኣለዉ እንዲኦም ነዛ ቪድዮ ካብ ዓዲ ዝመፀት መቆስምዖም ቅድሚ ናብቲ ናይ ቀርኒ ኣፍሪካ ፖለቲካ ጨምለቕለቕ ምእታውና لا تعني هاتنا أدي مالا لسندي أنا حجم بتقلب بتاتون أبصرة وتتزاوير نيري أم قلق جنبارات مالتي حجي تم جنبارات حلفتي بس جبا تي تقولوا بقولوا بتقلا لا خمسي زينا لو تتمكن تنقل عدرو بشيل كامشي بتنكا اسمعي وعدنا بتنكا غي حنت بحنت كاتل وين بتعني انا ابو خيدة لنمركو بقى كاريه تلوكو تمام صوات حجي طغلا كنجي عينة فريز وخونا مكتتال يلا نابتي كونتات تهبو نسخة مالتي سلازي وانا كم حالي ارتاو حوها انتهي زبل تمسرح صبو فاسلو ابتي زمز قعزخرا بقى مالسي سورة آياتنا مش نحنا عالم قد بصح ذيك على ترقى منفساويت حيا لزغوني توهو بدل لواسل زغونت ندفي مقداف صبوعي كنت تخلي شعتو له مالتي خبا حليفكا قلنا حينا نحنا تماهرنا فريقنا تسددنا سلزغونا بزوح اليوم فريقنا حنا زربنا حنا هم زي أبزا عالم بزوح حساب كزارو حليف ماس ميديا مالتي يتكايدات كصبوعي يخوني يحجزهم يزبرك زخونا نابو مسا بزعبا حقونا قداي كاسل نزابدلنا حقونا قداي كاني أجيرك أصلي بزحات سلو سلزغوني من ناس يقولوا ويدما قد هذا يقولوا كم حسب كم جها إرتراوي خوين كاجن صبوا زي سنة هجرات صبوا مسلم بأي وجه كم سبقن كجاجة خليه زنو كذا كارجي ريون أبيرون تكملوا زي تكمل هاي بحفظ تبرع لك أقوموا نعو وصلوا كتنك أولز جنب أكان نحراليو كم نلا تجي أسكجي كم محركات ولا بعرف خلف فلتون نحراليو هاني أرينجا زبالة سأقعدو ناو ملأتنا محارفات كيد أنا خم حاوخ الله ودلي إذا ملغت زيا نبينا تراي كونت مزياتن كال إيرتراو دما بخالا قطامي دفالوت سبات بلوكم يلغون أينو بزوحكم مسلكم خليو زيا صحفت زيا دما سديد اللي انتايلو ممهر جورجو كابتن بلب زفت وكات خطات التقى هذا مع التعاونات كفيديو كي سمعكو زي وعليه قصل زبل لبواي يقرب الكاب نات كفيديو تات ملغت مالتيو أب كل إيرتراون كم زسمع كرجاجس الكافتو إيرترا خيدا نيره أبز خدكوا عد بفلاي زي حاجة سمعوها بفلاي أبت بزح كوف زبال كله أسمرا تسني قلوج حجر كم تخطاتل فيلمي يو زبيو زبي نملختي مالتيو ناي بحكي قري مني أبعل تسني حجر ناي سودان إثيوبيا إنترنت سلزلو داونلود جيروم كم فيلم نهزبي يريوو إذا ملغت دي كاب سدة زلو هزبي ناب عد زلو بقبو يتقاملو على دس بالكا كبلكا دلي هي لو سريدو لي يعني كلتين ملغتات كسم عن كله حدا نجري زبر حلي أنا سمع عنه اللو إليه ويون خستي يسأل اللو إلى زقبرو نجر أين برنن كم حدا زي جانا إيرترا يتكم خليو نسب كم هر خليو حبريتا كون خليو أنا إيرترا وسلز كون كا ريتوناتي زبالك صباي كون دس بلنجن اتحبريتا عدي عدو
ዝምልከቶ ሰብ ይሰምዖም ዓበድዩ ንሽተይድዩ ሓላፍድዩ ተራሰብድዩ መንሰይድዩ ብዘይ ገድስ ይስማዕ ምህላው እምኻ ታደስ በለትኒ ዘድልዮም ይወስዱ ዘድልዮም ድማ ይገጥፍዎ this is what I want ኣነ ዝደልዮ ኣነ ንማንም ሰብ ከመኽሮ ወይ ከገድዶ ዝኽእል ዓቕሚ ከም ዘይብለ ይፈልጥ እየ ገለ ትጠቅም ተረኺቦምላ ግርም ደስ ብለና ዘይጠቅም ተኮይኑ ድማ ሰሚዕካ ትጉሕፈውን ብዙሕ ስለ ዘሎ ጽቡቕ እዩ ስለዚ I am very happy to ሓበሬታ ናብ ዝምልከቶም ናብ ዝብፅሖ ቦታ ይበፅሕ መላውን ኣነ ኸ ኣሕዋተይ ኤርትራውያን ዝብሉኒ ይኣምን እየ ዝብሉኒ ንዓይ ክሕጉሱ ኢሎም ኣይኮኑን ብዙሕ ግዜ ይመፀኒ ከምዚ ግን ሓደ ግዜ ድማ ስፔሲፊክ ቦታታት ጠቂሶም ስለ ዝብሉኒ ነቲ ሰብ ነቲ መልእኽቲ ቁርብ ድምፂ ይቕይሮ እየ ነቶም ሰባት ናቶም ፕራይቨሲ ክሕሉ ስለ ዝደሊ እቲ ሓበሬታ ግን በዓልኩም ሰሚዕኩም ኣለኹም ንኤርትራ ዝግበር ናብዚ ከይድ ነብዝርእቶ ንብሎ የብልናን ግን እቲ ብሓበሬታ ዝሰምዕዎ ቅዱሳት ኤርትራውያን ብምህላዎም ኣብ ኤርትራ እውን ደስ ብለና እሺ ፍቶት ኸልቲ ካብዚ መጻል ናፍቲ ናይ መወዳእታ ሓበሬታ ናሰገር ከለና ማለት እዩ ከም ዝፍለጥ ኣሜሪካ ምስ ሶማሌ ምስ ግብፂ ከምኡ ምስ ኤርትራ ዝገበረቶ ዝርርብ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ብዙሓት ፖለቲከኛታት እንዳተዘራረብሉ ፀኒሖም እዮም ማለት እዩ ምስ ኢትዮጵያ ከምንታይ ዘይተረኸበት ዝብል ማለት እዩ ኣብዚ ሰዓት ኢትዮጵያ ዘግልል ስራሕ እውን ይስራሕ ኣሎ ብኣሜሪካ ዝብል ዘረባታት ሰሜን ነይሩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ብዛዕባ እዚ እውን ኣሜሪካ ኣብዚ ሰዓት መግለፂ እንዳሃበት እያ ትርከብ ዘላ ከምኡ ኢትዮጵያን ኤርትራን ክዕረቃሉ ዝኽእላ መንገዲ እውን ነማዕራርየት ከም ዝኾነት ሓደ ሓበሬታታት እናውፅኦም ዝርከብ ዘለው እስኪ ቀፂልና ንስማዕ እዮም ሓድሽ ምዕባለ ልዝብ ኢትዮ ኤርትራ ተሰሚዮም ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዞባ ቀይሕ ባሕርን ዘካይደ ዘሎ ናይ ኣሜሪካ ዲፕሎማሲ ኣብ ቀርኒ ኣፍሪካ ፀረ ኢትዮጵያን ኪዳን ንምፍጣር ዝዓለመ ኣይኮነን ኢሎም ላዕለዋይ ኣማኻሪ ጉዳያት ዓረብ ኣፍሪካን ኣሜሪካ ንማሳድ ብሎስ ዲፕሎማሲያዊ ርክባት ፀረ ኢትዮጵያ ክዳን ንምፍጣር ዝዓለመ እዩ ብምባል ዝወፁ ዘለዉ ፀብፀባት ብመሰረት ዘይብሎምን ሓሶትን ምዃኖም ላዕለዋይ ኣማኻሪ ጉዳያት ዓረብ ኣፍሪካን ኣሜሪካን ማሳድ ብሎስ ገሊፆም ማሳድ ብሎስ ኣብ ማሕበራዊ ሚድያ ኤክስ ትዊተር ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ እቶም ኣብ ቀረባ እዋን ዝወፁ ዘለዉ ፀብፀባት ንዲፕሎማሲያዊ ምንቅስቃሳት ኣሜሪካ ብጉጉይ መንገዲ ዘቕርቡን ብህዝቢ ዘባእሱን እዮም ብምባል ነፀገሞም እቲ ላዕለዋይ ኣማኻሪ ከም ዝሓበሮ ኣሜሪካ ምስ ኢትዮጵያ ሓደስቲ ሓበራዊ ቀዳምነትን ንምስፋሕ ትሰርሖ ዘላ ኮይና ምስ ኩሉ ሃገራት ቀርኒ ኣፍሪካ ዝሰፋሕ ዞባ ቀይሕ ባሕርን እውን ተመሳሳሊ ርክባት ከም ዘለዋ ኣፍሊጣ ምስ ሓደ ዞባዊ መሓዛኻ ዝግበር ርክብ ናይ ካልእ ፀልኢ ከም ዘለዎን ተገይሩ ክዛብዓ የብሉን ዝብሉ ማሳድ ብሎስ ዲፕሎማሲያዊ ኣሜሪካዊት ናሓንሓቲ ጎደናታት ንምፍጣር ወይ ድማ ፍልልያት ቅርራብ ዘይኮነስ ጉንፅታት ንምክልኻል ኣብቲ ዞባ ዘላቒ ሰላም ፀጥታን ንምስፋሕ ምስ ኩሎም ሓዝቲ ብሃናፂ መንገዲ ናይ ምስራሕ ምትከል ዝተኸተለ ምዃኑ ኣስሚሮም ኣለዉ ሽሙ ፍትወት ተኸታተልቲ ናይ ሎም ዝነበሩ ሓበሬታታት እዚኦም ካልኦት ነይሮም ኣብ ቀፃሊ ብሓድሽ ሓበሬታ ንረኸብ ሰሰናይ ፀፅቦ ይስማዕና